Good morning, everybody. How are you doing, my dears? It's a new video on your channel, Learn English with Teacher Suma. في هذا الفيديو راح نشوفه مع بعض كما شفتوا في العنوان الحل تاع tasks page 99 يعني صفحة 99. Along we have a text. عنا two texts. وهذو التكست عليهم لدو عليهم أسئلة راح نجاوب عليهم مع بعض. I read text 1 and 2 and complete the biographical notes. يعني نقرا text 1 و text 2 ومن بعد نكمل biographical notes. هذه في task number 1. هنا التكست على وش يهضر؟ The ancient Greeks thought our eyes emitted rays like a laser, which enabled us to see. يعني الإغريقيين اعتقدوا أنه عينينا يعني emitted rays like a laser, يعني خدموا كيما اللازر. Which enabled us to see, يعني اللي خلونا نشوفو, اللي خلوه يسمحو لنا باش نشوفو. The first person to realize that light enters the eye rather than leaving it was the 10th century Muslim mathematician, astronomer and physicist Ibn al-Haytham in 1965-1040. حتى جاء هذا العالم الرياضي المسلم اللي والفيزيائي اللي جاب نظرية أخرى اللي هي أنه الضوء ما يخرجش من عينينا, ولا إحنا ما نقلدوش أنه الضوء يدخل للعين تاعنا, يمر على العين تاعنا, يعني يجي من الخارج ويدخل عبر الشبكية للعين تاعنا. He invented the first pinhole camera after noticing the way light came through a hole in window shutters. The smaller the hole, the better the picture. يعني شاف انه الضوء يدخل عبر فراغ صغير, هذاك الفراغ ولا هذيك الحلقة الصغيرة اللي يدخل منها الضوء كل ما كانت صغيرة كل ما كانت الرؤية مليحة, ولا كانت الصورة تبان اوضح. كل ما كبرت كل ما كيما الكاميرا, كل ما كبرت كل ما تولي تبان فلو, يعني هو سياها على كاميرا. كذلك نفس الشيء بالنسبة للعمل تاع العين, كل ما كانت البيكتشرز يعني صغيرة والضوء يفوت صغير على في العين كل ما كانت الصورة أوضح. He worked out and set up the first camera obscura from the Arab word camera for a dark or private room. يعني قمرة معناتها الغرفة المظلمة ولا الغرفة الداكنة. He finds provided a basis for modern optics, the study of light and sight. يعني هو اللي دار القواعد تاع يعني الدراسات العليا دركا اللي تكون في الضوء وفي الرؤية. So adapted from Paul Valley, how Islamic inventors changed the world. يعني كيف غير المخترعون المسلمين العالم. Text 2. Many modern surgical instruments are exactly the same design as those devised in the 10th century by a Muslim surgeon and physician called Zahrawi. يعني كاين بزاف من الأدوات تاع الجراحة سواء في التصميم تاعهم ولا في الاختراع تاعهم كانوا من طرف الجراح المسلم الزهراوي. 1936-1013 يعني هذه تاريخ الميلاد وتاريخ الوفاة. He scalpels small knives, عنده يعني اخترع scalpels اللي هما small knives ولا عبارة عن موس هكا يكون صغير. Bone saws used for cutting, يعني يستعملوهم للقطع. Forceps with two long parts used for picking up and holding things, يعني وكاين هكا ملقط اخترع كذلك الملقط هذاك. Scissors, المقص, and many of the 200 instruments he devised are recognizable to a modern surgeon. يعني اخترع حوالي 200 أداة اللي استعملها في الجراحة اللي حتى الآن مازالوا معتمدينها في الجراحة تاعهم. Adapted from Paul Valley, كيف كيف نفس الكتاب ونفس السورس ولا المصدر. نروحوا للبيوغرافيكال نوتس. بيوغرافيكال نوتس هما تايتل. التايتل تاعنا هو How Islamic Inventors Changed the World. Author هو بول فالي, يعني الكاتب هو بول فالي. Source يعني من وين داو هذا النص. The Independent داوه من
صحيفة The Independent on date of publication on 12 or 11 March 2006, and type of document it's a press article, يعني مقال صحفي. Answers: title How Islamic Inventors Changed the World, author Paul Valley, source The Independent, date of publication 11 March 2006, and type of document press article. This is how to answer this task. We go to task number 2. So we go to how many paragraphs are there in the text. In the text نشوفوا احنا ايش عندنا paragraph 1 2. In text number 1 came 2 paragraphs, 1 2. In text number 2 allo came 2 paragraphs in each text. There are 2 paragraphs in each text. نروحوا نشوفوا which topic do text 1 and 2 discuss and develop. يعني وش من موضوع راهو يتحدث عليه text 1 text 2. Text 1 and text 2 يتحدثوا على موضوع واحد اللي هو the topic of the inventions of the Islamic inventors, يعني اختراعات المخترعين المسلمين. نروحوا دوكا what or who do the bold words in the text 1 and 2 refer to. نروحوا نشوفوا هذو الكلمات اللي راهم مكتوبين in the dark color, يعني مكتوبين باللون الأسود الداكن. نشوفوا كل واحدة فيهم لمن تشير, يعني احنا دايما نديروا هذو الاكتيفيتيز المشار والمشار اليه ولا على من تعود الكلمة تاعي. كيما هنايا our نقصد بها human beings ولا people, يعني نقصد بها احنا كبشر كناس. which هنا نقصد بها eyes, يعني رانا نهضروا على العينين eyes. us انا نهضروا على people human كيف it نهضروا على light نهضروا على الاي. هنا قلنا I rather than living it, معناتها نهضروا على اي على العين, العين الواحده. هي نهضروا على المخترع تاع ولا على المكتشف تاع كيفاش يفوت الضوء الى العين ولا كيفاش يخترق الضوء العين اللي هو ابن الهيثم, هذا هو اللي اخترعنا الكاميرا. نروحوا للتكست نمبر 2 عندنا دوسه. هنا نقصدوا بها instruments, surgical instruments, معناتها الادوات اللي نستعملوها في الجراحه. من بعد هيز نقصدوا به المخترع الزهراوي اللي هو اخترع لنا حوالي 200 اداه تاع جراحه, 200 or 2000 surgical instruments. هو معناتها الزهراوي نقصد به الزهراوي. It was he who, يعني هو نقصد به الزهراوي. هيز كذلك هيز ليوت سترينجز اللي هي الزهراوي. So this is how to do with our activity number 2. Number 3. Number 4. Is the word camera of English origin? اسكو كاميرا هو من كي قرينا التكست, اسكو كاميرا كلمة دوريجين تاعها ولا الأصل تاعها إنجليزي؟ No. It is from the Arabic word camera, يعني the origin تاعها Arabic. It's an Arabic word. Which tense is dominant in the text, يعني وش من زمن مستعمل استعمله الكاتب في text 1 و 2. زمن the tense dominant in text 1 and 2 is the past simple tense, يعني استعملنا ال past simple هو الماضي البسيط. Why? Because he is talking about past events, يعني راهو يتحدث على احداث فاتت ولا يعني actions فاتوا, يعني في الباست نهضروا على الاختراعات ولا الاكتشافات ولا بايوغرافي, نستعملوا past simple. Now suggest a title of a. Do text 1 and 2 refer to same historical period? Justify your answer. يعني قالوا لنا اسكو راهم يتحدثوا على نفس ال يعني نفس الفترة ولا نفس المرحلة في text 1 و 2. Yes, لأنه ابن الهيثم قالوا لنا من 965 ولا 965 to 1040, والزهراوي من 936 to 1013. معناتها هنا يا راهم في نفس الفترة, يعني راهم كانوا في نفس الفترة تاع الاختراعات الاكتشافات بالنسبة للمسلمين, يعني فترة الازدهار بالنسبة للمسلمين. نروحوا نشوفوا مع بعض the title. قالوا لنا suggest the title to each text. title هنا title قالوا لنا suggest the title to each text, قالوا لنا يعني اقترحوا عنوان لكل text. انا اقترحت لكم عنوان كبير, ومن بعد text 1 درنا له عنوان, text 2 درنا له عنوان.
Muslims inventors and inventions يعني المخترعين المسلمين واختراعاتهم. Text one ابن الهيثم and the camera يعني يعني الحجة الأساسية اللي يهدروا عليها في text one هي المخترع ابن الهيثم والاختراع اللي اخترعه هو the camera. Text two كذلك الأساس تاعه ولا الفكرة الأساسية تاعه إنه الزهراوي اللي هو المخترع الزهراوي and the surgical instruments يعني وأدوات الجراحة. So this is how to answer. هذا هو كان الفيديو تاعنا تاع اليوم وهذا هو كيف كان يعني كيفاش نجاوبوا على task 1 and 2 page 99. إن شاء الله انكم استفدتوا من هذا الفيديو. If you have any question لا عندكم اي تساؤل ولا اي اقتراح خلوه لي في الكومنتس. See you in the next video my dear pupils. Goodbye and good